سنگتان، امیت کہ شمی حال وش بیت۔ پیسرا من ہم یک ویڈیو ریکارڈ کو، بلے آئی منی حبر ریکارڈ نہ بیتنت، مائک بستہ ات، من ہم سد وتی سما ہم یک جا نہ اشتہ ات کہ اولی رند انت من وائس ریکارڈنگ کنگا آں انچوش۔ امیتے کہ اے رندا اے ریکارڈ شری برات۔ من پیسر یک ویڈیو اپلوڈ کتگ، آئی منی وتی پرسنل اکاؤنٹ کہ من ہست انت۔ نو اشی تہا سنگتان شما مئے ادا پیسریگیں حبر پدا کہ من ہرچی گوشتگ، بلکہ آ پیم آ حبرے کہ من پیسر گوشتگ پدا ادا دورائینگ مہ بنت و گوشگ مہ بنت۔ بلے شما گندیت کہ وہدے گوگل پیج توکا رویت، تاکدیم رویت، لوٹیت حبرے ترینیت چہ یک زبانی یا یک زبانی سرکچ نہ وریت اور یک زبانی سرکچ وریت، یا لوٹیت کہ حبر معنی درگیجیت، گڑا شما چے کنیت؟ گوگل ٹرانسلیٹ یکے چہ سوشل میڈیا مسترین و مزنترین انجنی کہ تو آئی گوشت کنے، موتوری کہ تو گوشت کنے کہ اشانا اے ڈیٹا درستی زبانانی اود ایر کنگ بنت۔ نون کجا زبان ادا ہست انت؟ نون شما ادا وہدے کہ چارت زبانی کہ ہست انت، اے درستین قومانی کہ جہد کتگ، آ زباناں ادا ہست انت۔ دنیائے کہ پشمنتگینی، گڑا ہما راج انت کہ پہ وتی زبانا جہد نہ کنت۔ ہر کسے پہ وتی واک ءَ ہرچی پہ بلوچی دود و ربیدگ و زبان و فرہنگ ءَ کاری دست مان جت کنت، کاری کت کنت، پہ بلوچ راج ءَ یک مزنیں کمکے۔ نون شمئے وہد ءَ سنگتان گیشتر نہ گراں۔ نون تو لوٹئے کہ تو تئی بلوچی زبان تو وتی ادا نہ گندئے، درستیں زبان ہستن، پچے بلوچی نی؟ اے سک خرابے۔ اردو ہستن، ہندی ہستن، بنگالی ہستن، پشتو پٹھانانی زبان ہستن، سندھی منی ہیالا ہم ببیتیں ادا، کہ یکے چہ بزگیں قومانی کہ ما پیسر ہمے فکر کتگ کہ بلکہ سندھی سک بزگ انت، بلے نہ، سندھی بزگ نہیں، مارا چہ بزگ ترین قوم دگہ منی خیالا بیت مکن کہ دنیا ءَ سک باز انت بزگیں قوم کہ پہ وتی آئی زبان ءِ سرا باز کار نہ بیتگ، بلے دولتان اگہ واک نہ کنت، ما شما وت واک بکنت کہ بلوچ ما شما انت، آ بلوچ نہ انت۔ گڑا اگہ ستر بلوچ دوست بنت، بلے آ جہد کت نہ کنت۔ نوں من چے بکناں؟ گڑا بہترین کارے کہ پہ وت کت کناں، اولا منا یک گوگل I D bag ضروری انت۔ گوگل I D یا نک نیمے کہ تو پہ وت ایر کنے، جی میلے بیت، گڑا آئی ءَ تو کارمرز کنے کہ چہ پیم وتی زبان ءَ گوگل ٹرانسلیٹ توک ءَ ایر بکنے۔ گڑا ادا وتی I D کلے، I D ءَ چہ لاگ ان کنے، یا کناں کہ اگہ ترا نیست انت، گڑا آئی ءَ زیرے نوکیں ایڈ کنے۔ اگہ شما سنگتان لوٹیت کہ یک نوکیں I D یے پہ وت ایڈ بکنیت، گڑا کریئیٹ اکاؤنٹ بجنیت۔ اگر شما نزانیت چہ پیم گوگل اکاؤنٹ ایڈ بکنیت، گڑا منا کامنٹانی توکا چہ بلوٹیت، گڑا من شمارا سوج دیاں کہ چہ پیما شما پہ وت یک گوگل اکاؤنٹ۔ منی ہیالا ہنی بازیں سنگت درو زاننت کہ گیشتر پدر انت کہ چہ پیم بلوچی اور پہ وت پہل کنیت، پہ وت یک I D add بکنیت۔ نون ما پدا پد تراں وتی ہبران سرا۔ نون تو لوٹے ادا بلوچی ہبری بکنے، نو؟ ایشیں۔ بچار۔ نی منا فارسی توکا رسگ انت، اسپینش توکا منا رسگ انت۔ نی منا شر، منی وتی ملکی ہمساہگیں زباناں کہ ہست انت، یکے اردو انت، بچار۔ iqbal.click میں خوش آمدید، آپ کے تمام ڈیجیٹل مارکیٹنگ کی ضروریات کے لیے بہترین ذریعہ۔ گڑا ادا من اردو ہم من درگپت۔ نون منا دگہ قوم کجائیں ادا زبان یکے فارسی انت، پرشین کہ گوشنت۔ ادا بچار، فارسی توکا اردو ہم منی ہیالا شرتر گیشتر کار بیتا چہ فارسی ءَ۔ ادا اشی ءِ ترجمہ ہم تو شما گندے کہ خوش آمدید، بہترین منبع برای تمام نیازهای بازاریابی دیجیتال شما۔ نہ، ادا انگلش توکا welcome to iqbal.click, the best source for all your digital marketing۔ نی تو ادا چہ نی تو لوٹے چائنیز، چائنیز۔ نی من نزاناں چی لکھتا، چنگ چنگ، باریں چی نوی چونیں ہبر لکھتا۔ بلے من زاناں کہ منی بارے گوشتا ہر پیمی لکھتا۔ نی دنیا ءِ ہر زبانے توکا تو لوٹے ہبر انگریزی ترینے، ترینتی کنے، الا کہ بزگ انت بلوچ۔ نی ما نہ لوٹیں بزگ بیں، چہ بزگی ما لوٹیں در بیائیں۔ نی شمارا ہنچو کہ من گوشت یک I D شمارا بیت، نی شمارا کنٹریبیوٹ کنگ لوٹی۔ ادا تاکدیمے کہ گوگل ءَ گند، بچار شما گندے، آخر ادا کہ وہدے گندے، ادا ترا کنٹریبیوٹ کنگی۔ خیر، پیسر چہ ایشی کہ من شمارا گوشم، ادا من 10 دانگ کنٹریبیوشن منی بیتا۔ 10 گالانی توکا 43400 نفر ادا کنٹریبیوٹ پیسرا چہ کنگ انت۔ نون منیگاں 10 انت، بلے حقیقتا منی یک I D کہ ہست انت، ای I D من گیشتر پہ ہنچیں کارمرزی لوٹاں بکناں کہ ڈیمو ایشی، ڈیمو واسطہ کہ وہدے سنگتے لوٹنت اودا اگہ چیزی یاد گرگ لوٹنت، منا چہ لوٹنت کہ آ چیز پہ سنگتاں یاد بدیاں، گڑا منا چہ لوٹنت۔ گڑا نی ترا بچار ایشان بازیں سنگتانی پیج توکا گڑا اے نہ آں۔ ایشان چے پیم ما بیاراں نا؟ ایشان چے پیم کارے؟ نی ترا ضرور ترا زبان ہور کنگی نا۔ اگہ زبان چے ترا نئیت انت، گڑا پیسرا ترا ادا کلک کنگ لوٹیت۔ بچا؟ اے زبان انت۔ نی ترا ادا زبانے کہ ہرچے تو زانے نا، ہرچ زبانے کہ تو زانے، انی ترا بیت کہ ترا انگلش مزانے نا، تو عربی بزانے۔ بلوچی تی مات زبان انت۔ تو ادا عربی زانے، گڑا تو ادا عربی ہور کن، بلوچی گالانا پہ عربی ترین۔ نو انی من شمارا ادا یک انچوشیں ہبرے گوشاں، بلے اے آ زبان ترا گڑا ہور کنگ لوٹی، اے زبان اے پیم نا۔ نی منا عربی واگہ نئیت انت، گڑا ما پدا رواں برزا اے عربی ءَ تیر کناں۔ من لوٹاں اے دوئیں زبانانی گونا، بلوچی، انگریزی، انگلش کہ ہست انت، اے زبانانی گونا من کار بکناں۔ اے جالا گندے ڈن، ڈن اے تو جنت، پدا اے پشتا روے، پشتا روے یا بند کنے نا۔ نی تا ادا گندے اول ادا ٹرانسلیشن۔ نی اشی توکا فور ایکوریسی۔ نون ادا تو اشی سرا کلک کنے، ادا ترا چے کنگی انت؟ تو ہرچ ہبرے کہ کئیت انت بلوچی انت۔ بلوچی ہبر انت، ترا اے انگریزی توکا آرگ لوٹاں۔ یہ سب لوگوں کو تقسیم نہیں کرتا۔ It doesn't divide all people۔ بچا اے ترجمہ ادا آ کسے کہ اردو زانتیں، اے ترجمہ شر لکھتا، بلے اے بلوچی ہبرے نہ۔ گڑا منا اشی چے کنگی انت؟ اشی ادا ما اشی ءَ فلیگ فار ریویو۔ گڑا ما چے کناں کہ آیان گوشاں بابا اے بلوچی ہبرے نہ، گڑا ہمے اے پرچمی پیمی سیاہیں گندے، ایشی توکا تا سلیکٹ کنے، ایشان گوشاں کہ بابا اے بلوچی ہبرے نہ انت۔ نی منی مستریں برات ءَ ترقی کتگ و آئی ءَ یک دعوتے کتگ، my master brother. Master brother and progressed and he cut off an invitation. بچا، ادا گوشی منی مستریں برات، بلے تا ماسٹر برات ہما مستریں برات انت۔ ہم گوشت کنے کہ منا چہ مستر انت، انگریزی توکا ہم ماسٹر بیت، مزنتر بی، بلے بیت کنت کہ دگہ مانا ہم ایشی توکا ہم ہست انت۔ نوں بلے ترجمہ کہ ہست انت، اے گالانی توکا بچارے، بیت کنت کہ اے گال سیبی توکا اے پیم گوشگ مہ بیت۔ سیبی بلوچ بلکہ اے پیم ہبر نہ کنن، بلے بلوچ، سیبی بلوچ ایشی ہم سرکچ ورن کہ بلوچی زبان ہم ہمے پیم۔ گڑا اگر ردی تئی گال ءِ توکا، یعنی کہ بلوچی ہبران توکا پہ ہست انت، آیانا اگنور کنگی انت۔ اے کریکٹیں ہبریں، اے ہبر راستیں۔ اگر کم مسٹیک ادا شما گندیت، ہبران جہلی برزی گندیت یا انگلش توکا، پرواہ نیست انت۔ ادا ہنچو گوشی، "Please ignore errors in the original text." اگاں ایرر چیزی ہما ٹیکسٹان توکا ہستیں، آیا چہ پرواہ مکنیت، شما ہمائی مین مقصد کہ ہست انت، ہمائی ما رسگ انت۔ نی ایشی ای ہبر شر نہ، ما ایشی کریکٹ گوشاں۔ چوش کہ اسحاق شمیم گوشیت، سرینا بند و گاماں زور پر دے، پر دے۔ اچھا، اے ہبر، Ishaq Shamim says, "Stringing the ropes of a step on the head." بچا ہبران، گامان، اے ہبران ترجمہ شر انت، بلے بیت کن کہ گال پہ آپ ہم برسینی، مئے گالوار توکا، مئے بلوچی مکرانی ہست، رخشانی ہست، سرحدی ہست، مری ہست، بگٹی ہست۔ زبانان گالوار باید بیتگاں پرک بکنن، پرواہ مکنیت، بلے اے راستیں ترجمہ انت۔ گڑا ایشی ما کریکٹ کنیں۔ اچھا، ادا پدا ترا ہبر دگیں، درگیری خیابانی مسلحانه در خیابان پرستار زاهدان سه کشته بر جا گذاشت۔ ترجمہ و شر نہ، بلے اے بلوچی ہبرے نہ۔ گڑا ایشی ما چے کناں؟ فلیگ کناں کہ ایشی بچارے، اے وشیں ہبر ہستیں، بلے بلوچی ہبرے نہ۔ پدا ہبر، پدا ہما منی حالا، حکم تبعید به شهرستان زابل وی امروز به اجرا درآمد. His sentence of deportation to Zabul city was executed today. گڑا اے ترجمہ ہم شر انت، بلے ایشی بلوچی نہ انت۔ گڑا من ایشی اگنور کناں، ایشی گوشاں فلیگ فار ریویو کہ آ کسے کہ پشت ءَ ہست انت، اے ہبرا شر بکن۔ اسحاق، ایشان مینج کنگ ءَ ہم مردم ہم ہستن۔ اسحاق خاموش ءَ، اسحاق خاموش ءَ چاہ ءِ کوپ چست کت و چاہ ورگ ءَ لگ ات۔ اے گپ ہلاس کنگ ءَ، اے گپ ءِ ہلاس کنگ ءَ چار ات۔ Ishaq quietly took a cup of tea and started drinking it. It was announced that the war was over. The matter was over. پہل کنیت، منی چم بلکہ دید وش نہ ات، من دیگہ پہم لکے۔ بلے اے ہبر وش انت، گڑا ترا اے ہم ہمے کریکٹ کنگی۔ پدا ادا بلوچی ہبر کیت انت، مشکوک التباع قرار داده تا عصری، پارسی ہبر ایت، بے شک ایشی شما ہم زانیت بچا۔ ہبرانی کہ بلوچی نہ انت، پشتو کیت انت، بلکہ عربی کیت انت، اودا کہ ایشان بلوچی توکا ترجمہ، انگلش توکا ترجمہ شر انت، بلے اے بلوچی ہبر نہ انت، گڑا اے انکریکٹ بیان نہ۔ بچار ادا پدا اردو ءَ کہ میں شراب نہیں پیتا ہوں، I don't drink alcohol۔ گڑا یس، اے ہبر و شر انت، بلے اے، پہل کنیت، اودا ما انکریکٹ غلطی جت، بلے اے ترا ریویو دیگی انت، انکریکٹ نہ انت۔ ترجمہ شر انت، بلے مصنوعی سیارہ سے متعلق معلومات، سیٹلائٹ انفارمیشن، اے ترجمہ ہم شر انت، بلے اے اردو ہبرے، گڑا اے ما ریویو کلاں۔ سب کچھ بغیر استثناء، کاگا اے یک چی، ایوری تھنگ وداؤٹ ایکسیپشن کاگا۔ بلے اے ہستن اردو ہبرے، گڑا ایشی ہم من گوشاں، ایشی ہم ریویو کنیں۔ تو لوٹے دیما برے، کیپ آن گوئنگ، ترا دیگہ 10 دانہ چوشیں رسی، گال ترا رسی کہ ایشانا کریکٹ کنگی انت۔ ترا اے زبانانی کریکٹ کنگی۔ بلے ایشی چہ تو ڈنا روئے، تو گوشئے کہ من لوٹاں بلوچی ہبرانا کہ اشان کہ انگلش انت، اشان یا بلوچی انگلش انت، اشان شر بکنن، اشان بلکن، بچانا۔ ادا برخی از آنها با وجود توانمندی‌های بالقوه که دارند، به دلیل درآمدی حداقلی و عدم امکان استفاده از حقوق شهروندی۔ اے ترا بلوچی ہبرے نہ۔ بلکہ اے پشتا ہبر ویڈیو چالو بیت۔ نوں من ہمے گوشگ ات کہ اے پارسی ہبرے، ایشی ترجمہ کنگی ترا نہ انت۔ گڑا اے طفلک پر بی کنے۔ آخر کے لیے اے پدا ہستیں اردو ہے نا۔ پدا آپ مجھے بہت اچھا محسوس کر سکتے ہیں، اے پدا ہم اردو ہے۔ جا وہدے کہ ترا پرے کنت و شعر محمدی و آسپیچ بوده است که این آرزو در بهمن سال 95 محقق شده۔ اے چیزاں شان فارسی نہ انت، گوگل شان چست کنت کہ آ فکر کنت کہ پچی الف بیت یک انت، آ فکر کنت کہ زبان یکے نی۔ اے ہم کہ است انت فارسی۔ عطا ہم نہ ایوک دنیا ءِ راجمانی ءُ چاگرد ءِ جاوراں زانتکاری ءُ سرپد۔ اے ترا پہ بلوچی گڑا ترا ادا لکھے عطا ءِ بارہ ءَ اے ہبر ءَ تا۔ خیر، ما ایشیگا اسکیپ کناں کہ منا ہنی کیبورڈ نہ لوٹاں باز وہد بگری، بلے ادا گڑا ترا ایشی ترجمہ ترا ریویو ترا دئیگی نہ انت، اے ترا صرف شر کنگی انت۔ رندا کہ تو ایشی ترجمہ لکھت، ادا سبمٹ بٹن گندے، ادا بٹن بجن۔ نوں من ایشی بہرحال بل ایشان من کہ است انت، فارسی کہ است، چہ است، چہ است، اے یا اردو ہبر ہستاں، گڑا ایشان من زیراں keep done, keep on going. تو لوٹے ہبران شر کنے، ترجمہ کنے، بلے پدا نی تر بہترین، بہترین، بہترین ایشیں کہ ترا انگلش بلوچی، بچا انگلش بلوچی ہبر کہ تو ہرچ ہبر پرفیکٹ، پرفیکٹ، thank you for purchasing the tracker. نوں ترا ایشی پر ترجمہ ءَ ترا ادا لکھگی انت، سبمٹ کنگی انت۔ پچے کہ منی ڈیمو اکاؤنٹ انت، ایشی ما ترجمہ نہ کناں، ما ہما وتی زور گیشتر گوں وتی اکاؤنٹ جناں۔ امیت کہ ادا شما سرپد بیتیت۔ اگہ شما جستے، کامنٹے، ہبرے ہست انت، بے شک شما منا وتی کامنٹ توکا گوشت کنیت۔ منتوار۔ امیت کہ دیما شرتریں کارے پہ شما بکناں۔ اگہ لوٹیت جی میل بارے یا ہبرے چیزی، گوگل I D ءَ یا نہ کہ دگہ راہے لوٹیت چہ من کمکی بزیریت انٹرنیٹ ءِ بابت ءَ، گڑا ضرور ما شمی کارا کایاں و گڑا ما ہم ہنچوش دیما ریکارڈ کناں۔ امیت انت کہ اے ریکارڈنگ شمارا پسند بیت، چونکہ ما لوٹیں وتی بلوچی ءَ دیما برنت، ادا بہر بزیریت، گالانا انگلش پہ بلوچی ءَ ترینیت۔ اے مزنیں کمکے۔ دومی ہبرے کہ مثلاً شما لوٹیت، بلے کہ عربی مثلاً شما بلد ات، گڑا عربی ہبرانا ترینیت پہ بلوچی۔ اے کمک کنت پدا اے دیما۔ بلے اردو ہبر تا اردو بلد ات، اردو ہبرانا پہ بلوچی ترینیت، ہمودا کہ ما شمارا گوشت۔ منتوار، امیت کہ دیما وشترین و شرترین روچے بیت۔ منتوار۔